أب كوينات انتت اتزبزح صوتاو عمت بمن تفتيمو أب تصوتاو عمت تساتفو حالتات من كنديز أكل فتيمو سراويت إرترام سراويت إثيوبيا عطوات محران كالوتن زفتمو زرزر عمت كوميشن مصنعتي جونوسايد تግራይ زكايدو مرمرا وصيت نهزبي علاو غيرلم بعسلن بولك انستلفرا تغارو دق انستيو بزحنون كندي مخانو اتمصنعتي قلص اتمصنعتي صوتاو متقعتن عمصن زكاته تصبصابيم نلومي ابلال دق انستيون اوالدن دق تግራይ ዝተፈጸመ صوتاوي عمز طراح بوسن ملكعو كنقربلكم أب تግራይ كلتا عمت بزودأ كوينات انتت أبلع لدك أنسيو تግራይ كبيد صوتاو عمت كم استفدسمه أقدمو بزدفلاليو علم لخوت كالات يقلت نيريوم منجسي إثيوبيان مشاركتون صوتاو عمت كم مسارح كوينات كم استتقمون بزوحات زسمع معلو حق خوينو تصنيحهم أفلامو توارح مجمارتو كينات سيبو قدما منيستر إثيوبيا أبي أحمد نبارلاما هاجرو أب زسمعو زربا سراويت إثيوبيا أز سمين زتتقع لعلي أبلع الدك أنسيو تግራይ زبطح زسكحكح صوتاو عمت بمبال نتعمت بزنا آسيو قليت ونيرم سيتوچ እኮ አሁን ቦንድ የተደፈሩት የኛ ወታደሮች ግን በሳንጃ ተደፍረዋል ስለነሱ የሚያነሳሰው የለም በየከተማው ሲጨፍጨፈው በመኪና ሲረገጡ ማንንም ስለነሱ ያነሳሰው የለም እንዴት ነው በአንድ አይን ስለ ሰው ልጅ የምታየው በሌላ አይን ግን ደንታ አይደለ አላቀ لو معنتي كوميشن مصنعتي جونوسايد تግራይ أب ملاء تግራይ بزعبا ዝተፈጸመ صوتاو متقعتن عمتن زغلጽ زرزراو ጸብጻብ ዕላው ገይረሎም እቲ ኮሚሽን ዝዘርግሖ ጸብጻብ ካብ ጥቅምቲ 2013 ጀሚሩ ኣብ ዝነበረ ኩናት ኣብ ላዕሊ ደቂ ኣንስትዮ ኣዋልድን ዝተፈጸመ ዘሻቅል መጠን ዓመጽ ከም ዝነበረ ይዝገልጽ እቲ ጾታውን ጾታ ተኮርን ዓመጽ ሰፊሕን ስልታውን ምንባሩ ከምውን ከቢድ ጥሕሰት ዓለም ለኻዊ ሕጊ ሰብኣዊ መሰላትን ሰብኣውነትን ምዃኑ እቲ መጽናዕቲ ዘረጋገጸ ኮይኑ እዚ ድማ ከም ጆኖሳይድ ገበናት አንጻር ሰብኣውነትን ገበን ኩናትን ዝኣመሰሉ ዓለም ለኻዊ ገበናት ዝቁጸር ይብል እቲ 166 ገጻት ዝሓዘ መጽናዕቲ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሐን ጾታዊ ዓመጽን ጥቃዓትን ብዝርዝር ዝሓዘ እዩ ብተወሳኺ እውን ካብ ብባህልን ብንቡርን ዝግበር ጾታዊ ርክብ ወጻኢ ካልኦት መንገድታት ምጥቃም ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሐ ጾታዊ ዓመጽ እንታይ ከም ዝመስል እቲ ምርመራ ሒዙ ወጽሎም እቲ መጽናዕቲ ኣብ ልዕሊ ደቂ ተባዕትዮ እውን عمت بعطوات كم استفدسمه أبنتات صريحو أقميتيم كوميشن مصنعت جونوسايد تግራይ كغعز لنا بزخلا 6 زوباتاتن ورداتاتن تግራይ استخايده مصنعتيو الاو تغيرم مهليت قال إسراء عمت نستي نباريس معرب تግራይ دانشا يانيرام صنتتاو كبيراتن تجمر نبسان مدحان نابشرن داس لاسك تغعز وسينا حدار حدا 2013 عام تمرت ابول قايت عدر مصبصيحام ابتغزه بعطوات فانون سراوت إرتران اب كيلا تتحيزام خلت عطوات فانون سلسته وتادرات إرتران حيزم ناب حدا غزا وسيدم اب تعلت ملؤ مشت بتدغاغامي كعمصو امسيم مهليت ابتغزه نتوم يمصو واز نبر عطوات كتكلاخل على فتينا كوين جنا بزحاز وسدف برتن بترن تتقيمون بترجعام وقعهم تجمع إجران إيدان كتسبر جيرام بتزبط حامت دما ما هتصنع يحمما يقاصلا مسكان زاد ما تنبرلام محليت تومو تادرات إرترا أتواتم حران كدفروان كلو نسخ تجراويت إخي ما هتصن تجراويت دما كتأفلهم مخنياتو تجارو ديتات كل دايبلنن إذا بهير كتأفيز جبو نابلو ناتزاربو يعمتوا من بارويا تزاربام زي قال مهلت نكوميشن مصنعت جونوسايد زتزاربتوم تاريخ اتن صوتاو عمد زبطحن دቂ ኣንስትዮ ትግራይ بكوميشن جونوسايد استسنده ክንርከለና 35 ዝዕድሚያ ኣሰም ሃልተ ደፊራውን ተሐከመሉ ሰዓነተ ደ كنقربلكم زاد 13 زعدمي ولاد اللوام بشدشته سراويت إثيوبيان إرتران زتعمتت أبلع لزاد فيستال بحوق قاتلم اتزمخخ فيستال أبسونتا ينتبت بنيرم بمقسون ما هتصنا زقددو ጨካናትዮም ገጤሞም ኣብታዕለት እትወዳ 13 ዓመት ወዳ ዓፊኖም መስወሰድዎ ክሳብ ሕዚ ደሃየ ብላን ኣብ ከባቢኣ ዝነበሩ ትካላት ጥዕና ድማ በዞም ወታደራት ኮነ ተባሂሉ ዓኒዮም ስድራ ብማይን ጨውንና ሓጸብዮም ክከናኸንዋ ፈቲኖም ድሕሪ ብዙሕ ግዜ ግና ናብ ሆስፒታል አይደር ኸይዳ ሕክምና ክትረክብ ኺላያም ኣብ ልዕሊ ዘን ደቂ ትግራይ ጾታው ዓመጽ እንትፍጽሙ ዘሞረርቲ ሓይልታት ይዛረብዎም ዝነበሩ ዘረባታትን ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ሒዙ ወጽዩ እቲ ግዜ ሕዚ ኩልኩም ተጋሩ ክነጥፈኩም ኢና ወድኺ አንጻር ናይ ዋጋ ኣሎ ከመይ ከተማርር ትኽሊ ክንዕምፀከ ከለና ይግባኣክ እዩ ንሕና ኤርትራን ከም ተጋሩ ይኮናን ጽሩያትን ጥዑያትን ኢና
ኮንደም ይንጥቀምን ደጊምኺ ይትወልድን ደጊምኺ ትግራዋይ ቆልዓ ክትወልደን ፈቅድን ዘርእኹም ኣብዚ ከቋርጽ ኣለዎም ምሳና ጾታው ርክብ ክትገብራ ዕድለኛታት ይኽን ትግራዋይ ቆልዓ ድሕር ሕዘይ ትወልዳን ምናልባት ካባናን ትወለድክን ካብ ተጋሩ ነፃ ዝኾነት ከባቢና እንደሊ እዚ ማህፀን ወያነ ጁንታ ዘፍርየ እዩ ክጠፍእ ኣለዎም ኣብዝን ተዘይቋሪጹ ቆልዑ ደቅኹም ክትወልዱ ኢኹም ንዓና ድማ ክተጸጉምና ካብ HIV ነፃ እንትኾንኺ ጽቡቕ ኣነ HIV ብደመ የለኒ ንነዊሕ እዋን ክትሳቀይ ኢኺ ኩሉ ወዲ ተባዕታይ ክቀትል የተዓዚዘም ኩሉ ወያነ ኣብ ኩናት ይንውድኦን በዚ መንገዲ ኢና ነዚ ብሄር ንውድኦም ክቀትለክየም እታ ናይ መወዳእታ ጾታው ርክብ ተሓጉስላ ሓለፋ የገብረልክ ዘለኹ ክትንእድዮ ይግባ ኩላ ትግራዊት ክትሳቀለዋ ካብ እንሓንቲ ንስኺ ኢኺም ናይ ቀትሪ ዝቢ ንዓና ዘሳቂው ጁንታና ወለድኺ ብምዃንኪ ዋጋ ክትከፍሊ ይግባ እዚኦምን ካልኦትን ዘረባታት እናስምዕዮም ነቲ ጾታው ጥቃዓት ይፍጽሙ ነይሮም ይብል ጸብጻብ እቲ ኮሚሽን ምን ገዛይ ነራ ካኡ ማለት ሻዕብያ ፎቶሎም ዓጽሰይሮም ኣትዩምኒ አምላጥኩዕንዳ ሻዕብያ ማለት ቆልዓ ነርነለ ወጻኢለም ወላ ኸይወጽ ወላ ተላእቶይላ ወጽ ወላ ተተቆትሉ ወሰም ሰማዕኹም ነራ ኣነለ ወእምረይ ስለልስሓትኩስ ብናየ ለኣክልስ ብጣዕሚ የተረብሽ يستوسوا شعهذه كود رفن هلوي لسأي جناس أي مبنى رأسي حتى إسكاس بقوم هم تنخ أغفل لتيسة ما تنسي يمكن قاتلني تنسي حزام عرفتي هو حكمنا لسلذي نبرة تنسي ببهلاوي مالتي بعلي كمنا لعنان وصل لبلوا بعلي سجدية تنسي حقوينا ما هتصني بك كم مخلى أبين عايدر تخرطو ما هتصنخي وبرشن تجبر يا أخي بتعيني طعمي حمقيني طعمي حمقني أنزلني إني كوفي لقي الحجر سلاسان شعاتن زعدميا قوال إيروب سلام زغت أمادمم سلام بسراويت إثيوبيان سراويت إيرتران أبزدفلاليو معالتات صوتاو عمد زبطحا قوالن استيتيا أبورح حدار كلتشن 13 عامت همرت أبدوهان إيروب سراويت إيرتران نبعال جزاء قتيلم أبقد مسلسته هتانات دكا بعسل دفيروم أما هتانا دما مغرد صفري كأتو جيروميم دحر بوزحك زي نابكسوم نابر أزغيرت سلام كوينات داغماي أبورحن حسي كلتشن 14 عامت همرت مستجمرة داغماي خلت وتادرات ኤርትራን ሓደ ወታደር ኢትዮጵያን ናብ ገዛኣትዮም ወቂዖም ኣብ ቅድሚ ደቃ ጾታው ዓመጽ ፈጺሞም አንተ ድኽምታ ዓጋመ ማህፀንኩም ዳግማይ ከምዘ ይወልድ ክንገብሮ ኢና ከም ዝበልዋ ድማ ሰላም ገሊጻ ተወሳኽ ድማ HIV ተለኺፋ ኣብ ዝሕዝዋን ጸረ HIV መድሓኒት ተወስድ ከም ዘላ ሓቢራ እቲ ናይ ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ሒዝዎ ዝወጸ ካሊ ታሪኽ ትግራዊት ግዳይ እትነውራም ተግባር ድማ ኣብ ሑመራት ትነብር ዝነበረት ሰናይት ዝተባሃለት 30 ዝዕድሚያ ኣደዮም ኣብ ወርሒ የካቲት 2013 ዓመተ ምህረት ኣብ ቅድሚ ደቃ እንተኸታታሊ 3 መዓልታት ብፖሊስ ፌደራልን ዕጡቃት ፋኑን ያተደፊራ እንተኸታታሊ 3 መዓልታት እዚ ጥቃዓት እንትበጽሓ ንዓን ደቃን መግቢ በቶም ፈጸምቲ ገበን ብምኽልኻልን ፈጺሞም እቲ ጾታው ዓመጽ ምስ በጽሓ ናብ ሽረተ መዛቢላ ዝኸደት ሰናይት ዳግማይ ኩናት ምስተልዓለ ኣብ ወርሒ ጥቅምቲ 2015 ዓመተ ምህረት ውግእ ብምስጋን ከምቲ ኣብ ሑመራ ዝገጠማ ከይፍጠር ብምስጋን ድማ ናብ ሓፍተ ቡኣ ሰመማ ያሃዲማ እቲ ቦታ ድማ ብሰራዊት ኤርትራ ተተሒዙ እቲ ዝፈርሐቶ ይተረፈን ብሰራዊት ኤርትራ بعسلة تدفيرا بتوسخ دما بعمزتا تنسي حزام اتتنسي زوردتو سنايت نعاهم كنت فينا متينا يلوم يدفروا من باروميات الزارب زوم قدم يلوم زغرب كلكم ابت انت توكينات تግራይ ابلال ديك انسيو تግራይ كاب ዝተፈጸሙ ገበናት ዝተወሰነ ዘርእዩ እዮም እዚ ጸቷ ዓመጽዩ ካብ ሳንጃ ዝሓሸ ክብል ቀደማ ሚኒስትር አብይ አህመድ ዝገለጾም ኣብ ዘረብኡ ነተንደቅ እንስዮ ሓዘኒቱ ከገለጸዩ እቲ ዝበጽሐ በደል ግን ቀሊልዩ ብዝመስል ዘረባ ዘስማም ሴቶች እኮ አሁን ቦንድ የተደፈሩት የኛ ወታደሮች ግን በሳንጃ ተደፍረዋል ስለነሱ የሚያነሳ ሰው የለም በየከተማው ተጨፍጭፈው በመኪና ሲረገጡ ማንንም ስለነሱ ያነሳ ሰው የለም ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ኣብ ክልተ ዓመታት ካብ ጥቅምቲ 2013 ጀሚሩ ኣብ ዝነበረ ኩናት ኣብ ላዕሊ ደቅ ኣንስትዮን ኣዋልድን ዝተፈጸመ ዘሻቅል መጠን ዓመጽ ከም ዝነበረ ይገልጽዎ ዘሎ መሰረዚ ኣብ ትግራይ እቲ ኮሚሽን ብዘካየዶ መጽናዕቲ 88654 ደቅ ኣንስትዮን
ኣዋልን ትግራይ ናብ መረበተን ብዝመጹ ዓመጽቲ ነዘን ደቂ ትግራይ ዓሚጾመን እዞም ወረርቲ ነተን ደቂ አንስትዮ ብባህልና ካብ ዝተለመደ ወጻውን ደፊሮም መንዮም እቲ ኮሚሽን ብዘካየዶ መጽናዕቲ ላዕሊ ፍርቂ ጾታዊ ዓመጽ ተፈጸመለን ደቂ አንስትዮ ማለት እውን 55 ሚእታዊ ብሰራዊት ኤርትራ ላዕሊ 35 ሚእታዊ ብሰራዊት ኢትዮጵያ ኣስታት 5 ሚእታዊ ዝኸውን ድማ ብዕጡቃት ኣምሓራ ዝተፈጸመ እዩ ብተወሳኺ እተን ዝተረፋ 5 ሚእታዊ ብሓባር እቶም ዕጡቃት ዝደፈሩውን ዕጡቃት ዓፋርውን ዝደፈሩ ከም ዘለው እቲ መጽናዕቲ ይረድም 75% የሚሆነው ክሪሚናል ስራዎች የሰራው የኤርትራ ሰራዊት ነው ሰው የገደለው ሬፕ ያደረገው በሴቶች ማህፀን ላይ ያልሆነ ነገር ያስገባው የአክሱም ነብሰ ገዳይ እኮ የሻዕቢያ ወታደር ነው የማህበረ ዶጌ ነብሰ ገዳይ የሻዕቢያ ወታደር ነው የማርያም ደንገላት ነብሰ ገዳይ የሻዕቢያ ወታደር ነው ቦራ ደቡብ ትግራይ ውስጥ መጥቶ ራያ ላይ በመቶዎች የሚሆኑ ሰዎች ረሽነው ሄደው የሻዕቢያ ወታደር ነው ጀነራል ጻድቃን 75 ሚእታዊ ብሰራዊት ኤርትራ ተፈጸመ ኢሉ ዝገለጾ 55 ሚእታዊ ምዃኑ እዩ እቲ ኮሚሽን ጆኖሳይድ መጽናዕቲ ዘሪም ይሆን መስኳሕኩ ከፍተይ ከአልኩን አይ ከፈትኩን ጥርቅም ኢለ ሰዓት 10 መጽዮም በላዕሊ ገሮም አትዮም አሲሮም ንድሕሪት ቀጥቂጦምኒ ኩሉ ነብሰይ ውጋእ እዩ 3 ቦታ 4 ቦታ ተወጊኡ እዩ ርእሰይ ስፋይ እዩ ዝኹሉ ሽግር በጽሒኒ ወዲቀ እንዳሃለኹ ንብረተይ ጽዒኖም ኣሕተይ ወርቀይ ንብረተይ ኣሕተይ ኩሉ ጽዒኖም ምስወዱ ድማ እንዳቆተቱ ናብ ገዛት እዮም እዞም ሰለስተ መጀመርያ ዝሓዳትዩ ድሕሪኡ እንዳቀጸሉ ሰለስተ እምበር ዞም ክልተ ድሕረት ዝመጹ ከዓ ኣይወሰዱንን ከይትብሉ ዝመርሕ ማለት እዩ ኣይተወሰድኩን ከይትብሉ ኢሎም ስሪኦም እንዳስተኻኸሉ ከም ምሳይ ዝነበሩ ወጥዩ حميمة وصلتات بوصلتات يونسي حكمنا ميلن مدحانيت ميلن كاو برات حزام أبخ من الشاي برات تمثيلا أنا يفلت مسخاتهم يجوا اليوم لما نكون هم خد أنا الفلت أنا قريب لك كإسرار وعتي مستفى يلي درست فلتي كإسرار وعتي بقى مصوصة أو بعموتهم قاعدنا إذا عميتهم دعوا على تفاخلانه قاوت ماليسا ما يلي نيراله ما يلي حدم قخيده يلو علي دمون فسيسن يشعت نيرو ولا بدنقاط يلين يغزاون مشطر زودني حوي ولا دنقي صلغو عليس حدق زعلون كي وسد الليله يدنقي يلين تكون يفسك دم قال لنا نيرنا شو نايسايا سراويتو كما ازفصم غزا كفت بلا اتكلو كفت بلا مغرغرياتهم مالتي اغاطن أتي ترى أتقبل الله يلمني أنا سؤال سرعني نزعني نعنا أزياء حلفنا أزياء نقول أزياء بلنا ما على تحت إحنا عدق على زي كنا هندرك ركب بمسمارن بحاجنا بحث عننا ما هتصن كن ما هتصن تقرأ كل صوتيني نعنا سين فوت أنا قرر لنا ما نحنا نسخاتكم بفلك عم بهرتي كنا تاينا غيرناكم تاديهم فوتكم متم عجامة زين عخن ده أنا من دلينا دون تدرسين لومينا نرغبه ساعات كن بولا سخران كسحة بزبل سلستيهم بزي حسبكو ونجار مالتي بزي تدلعي شنتين دقين بهذا حاوسي سقعس السجد زي حسبكو مخنيات أنا كومزي زبهار رخيبي أنا كن كومزي كي قاطم دويلي حافيري بسكفات زعكت سم خيفت عني تشفيني سوء إلي ينتر خابزة لما ستفنى أني عالدقرات مزينس أو عالدقرات زي بدل رخيبيين يهو حارقني يزارني تقرني يزارني أنا تعمي بهاندي ويسلزخنني بزح يستوعلن سويله دفنيه اسكح تعمي تنيره እቲ ኮሚሽን ፍትሕን ተሓታትነትን ክነግስ ዝጸውዓ ኮይኑ ግዳያት ኣመተ ዝገበረ ሕውየት ከም ዘድሊ ገሊጹ እዩ ንግዳያት ብዝበጽሐ ስነ ኣእምሮዊ በሰላ ንምፍዋስን ፈጸምቲ ዞም ገበናት እዚኦም ተሓተቲ ምዃኖም ንምርጋጽን ዝተዋሃደ ሃገራውን ዓለምለኻውን ስጉምቲ ክውሰድ እዩ ጸዊዖም